سلام كبرات عزبتي روبيل برودكشن كم يعلقكم مساكم زلقوا حاكم روبيل كم تلمون لمون بزعبا يوتيوب زخونة أقدر تزبلكوا إنفورميشن حيزلكم مسألكوا كم كاريت نتبي فلوك تو مالتي نيلومي قدمي يوتيوب channel مجماركا عسرت نتبسات كتقابلن زلكا حيزلكم مسألكوا كساب مود أتاتكاتولني بخبري يعدب كم قدمي تنتبي حزي أمس يزلكوا قدمي يوتيوب channel مخفاتكا تقابل زلكا انت عانت مدب كزرقح كم زلكا بيوتيوب كتفلت عليك هنجنا عبنا يوتيوب channel بزحات channel هلو أبزح جوان حجي منالبات بأنت دريكا channel كتوصل لي حجي يوتيوب channel account كي كفتكا خلها انتي مدب كتقرب كم زلكا بحنقولكا كتقرص عليك تا channel كاس انتي اختقرب ناي سبورت ريا ناي motivational video ديو وين تكنولوجي ديو استفعليه مالتيو مجمرتا كتقرص عليك ويدما ناي كله جلوبال زخونة على السون كتقرب تخلها سلازي كم قدم يتنتبي قدمي اكاونت مخفاتك انتي مدب كتقرب كم زلكا كتفلت عليك مخنياتو اكاونت سيلك نحكي فيتك بزي علامه نايب زي اللي مقدر تمرحها مالتي سلازي كم قدم يتنتبي انا كابتن مكري زنكركم زلكم مالتي علامه كتقبروا لكم قدمي يوتيوب channel مخفاتكم كالي تنتبي زيا بالطعمي اقداسيتيا نعبنت نسخه وي دما نسخي علامه غير كالخا يوتيوب channel كتكفت علامه مسجبركا اوكي لوم خفت يلكا يوتيوب channel تخفت ايميل اند باسورد هيبكا مالتي ابزي حاجه استوعلوا مبزحتنا دق سبات مبزحتنا افريقاوين طراجي كنا وي ارتراوين طراجي كنا ولا بصعدو زغاطمي ابزح صحف زراخو مالتي اتي ايميل كم اون اتي باسورد يرسعوه هجي مجمرتا ايميل اكاونت مسكفتكا يوتيوب channel مسكفتكا ايميل ان باسورد አለው ስለዚህ ታትገብራለካ እቲ ኢሜል ክትፈልጣለካ እቲ ፓስወርድ ውን ክትፈልጣለካ ተረሳዕ ዝኾነ ፓስወርድ ትሕዝ ይብልካ ስለዚህ እንታይ ኣዝብ ዘለኹ እቲ ኢሜልና ከምኡውን እቲ ፓስወርድ ኩሉ ግዜ ክንርስዖ ይብልና ኣብ ሓንጎልና ተዘካሪ ኣብዚያ ክነስተውዕል ዘለና እቲ ኢሜል ከምኡውን እቲ ፓስወርድ ኣብ ዝኾነ ጥራዝ ኣይንጻሓፎ ምክንያቱ ዝኾነ ሰብ ولا أمنا عركخان نتبهله حساب يجاجي سلزي اتي ايميل كمون باسورد ابزخونه موبايل اي تصحفو انتايدا بعاو مخاس ابقل السخا ناي مستير نجر كله كخلالو اي تفاكمني كميت ميلا ويا بحنقولكم تحزوا وي دما زخونه ميلا تقوم لكم سلزي كم كاريت نبي ايميل كمون باسورد اي ترسعو مخنياتو 4500 مسحخه سبسكرايبرز اتي باسورد نحطفيكا وي دما تي ايميل نحطفيكا اشغار كوني اتي باسورد نحطفيكا كو صقم يبولون مخنياتو كسخ تقبر تخلخا حدش باسورد تفطر تخلخا جن اتا اكاونت ناي قدم اتا تليفون نمبر ناي قدم ناتكا نبرت بتا توصخلا تليفون نمبر وي ايميل دحر رسيكا يغن وي نحطفيكا اشغاري سلازي ايميل كومون باسورد اي نرسع زي اكل يتندبيا كورات احوات سالسيت نتبي channel name ذا سالسيت نتبي بطعمي اقداسيتا سلمنتاي اتي يوتيوب channel مالت بطعمي قليل يكون سلازي اتي channel name كا ندخلو اسخات قربو مدب وساني نابنت انا channel مجمرتا كخفت كلخو قدمي channel مخفاتي انت ياشغراتني شمنا channel نخمرص مالتي سومونا بالوسيد اللي نحاسب مالتي مجمرتا كاد شم نيرا دا حق قيره لك اتا مدب كيريا مالتي سلازي انت اخبركم ده ولا اغوغل حتاتو اتا مجمرتا اقداسيت نا channel شم نخول غيزه وي مساخا تسامع تخونا لا تشم وي دما مستحبرتسب تسامع شم كتغبر لك حجنا ابنت ناتي تعبا channel RBL TV Entertainment الى اوصيا سلمنتاي روبيل شمي مستا اتن او اي دمسيسه RPL كيريا مالتيو سلازي مساي ستسامع كومن كيريا نعخس دسك لك الله وي دما كم كلايت نتبي نتي حبرتسب دس زبلو channel ورك مرزا لك اقداسي وي كم شمك عينت كونالو وي دما مستحبرتسب زخيد كونالو ازيا كما اقداسي نتبي channel كتكفت كلها
اتشم channel ول نتسرحت كأجداس لزخونة إتانا channel كا ويدمنا channel كشم تجديسكا حسب اللعقة تحار مثلا نتكل تحسنات كا صبو كأسألنا مثلا كله مالتي سلذي سالسيت نتبي صبو شم ناي channel مرزو رابعي نتبي بتعمي أجداسيتها يوتيوب channel نتلك خوينو بزعبا copyright كمون community guideline نزبل حقنا channel حقنا يوتيوب channel تفرد علىك عند حد يتفرد كم كاجن already كدمسوس خايم مالتي اتي copyright زبل عرستي زخونة زينات كا فيديو وسيركا على يوتيوب أيتأتو زيادة نتبي كمون زيد اللي زربات صرفتات community guideline كباكله زيد اللي صرفي كمون زيد اللي نجر على يوتيوب تيبل كان سلمنتاي كاتنا ناي ناتوم سيستم كوس خايم مالتي زي حاجة تتنقله أبوزحت حواتنا زعزب تي حقتها كيف لتقوى كسب 7-8 شيء سبسكرايبر سبصحو دحار يوتيوب ريموف قبل خا يخول يوم سلازي زيام نتنقع كم حمشة نتبي يوتيوب كلمة مجماركا وي مجماركي تصرفي كم زلو تردع كمون تردي هو تتصرفها على يوتيوب سلازي ناتير كاتقبله أنا هجي ولا يتصرف جيجا نحجر أنت تتصرف كوت أجمع بالليل حنسب بقول جيجا حاجة بركات تصرفها سلازي تقبلها ترى لك زيا منني توم يوتيوب channel توصو بقى حنسب ولا حنت حاجة بركات يتصرفها عمل لهم جل سبعة مرات قال لك قوم نجر زلهم كومنتي مسأكا سلازي بحيث إذا بدك أردكم نحكينا كابتي حما كومنت مسأكا تتصبوا كومنت مسأكا يبزح جن بحدا كلته 3 سبات كاي تدناغرو صافي الله على يوتيوب حنسب كم زقاتمكم فريتكم سخاتكم جن تداليكم تصنحوا مالتي توم يوتيوب channel تكفتو بحجي زلهم ويدما توم كفيتكم زلهم مالتي سلازي نصرفي تقبلوا صريفهم نلكها نعوم كتملس كتبل زيد لنجر كاي تجبر سلازي نسخة يوتيوب channel نحرك فيتك أرأيا حزبك كونخا وصيخا زلخا سلازي بتنقاقه بسنة سرعات نتهز بخاون كتقلقلو قالك زيا كم حمشتي نتب مالتي شادشتي نتبي سرع مدب أقرب سرع مدب كله زيد اللي مدب أي تقرب عبيتب اتي حبرتسب تقم أقرب نعبنت فيزيكالي مينتالي سبريتشوالي سوشالي مشالو نت حبرتسب ناسي زنقح زمعد نابنت حجي ناي تكنولوجي مدبان كنقرب ببزحي دسلني توم بفلاي توم على يوتيوب channel تقدسوا السبات منياتو ابناي كاله ابناي هندي ابناي زوم امريكان كتر كلها التكنولوجي بتاعم حافل له سلازم احنا اول نتحبرت سبنا بتكنولوجي خنا معبلو نابنت قانقا تغرنيا سك ساب حجي نخوص بيشينغرنا يرنا قدم حجي اي دون نو ابي درجه خمزلوك ساب حجي افلط يبلين جن بقى اتنا تكنولوجي مدبسي اب مسمر كنمصن كالنا ابنت ترانزليشن انجليش ناك تغرنيا كمون كاب جرمن ناك تغرنيا እንዳገበርና ነቲ ቋንቋና خنما عبلوكم كالنا زي انا زبل نابنت اب ኤርትራ ቻዓተ ብሔራት ኣለዋ ተንቻዓተ ብሔራት በብ ቋንቋን ክሰርሐ خلالو بساخو اب يوتيوب كترجم አለው ወሰብ نابنت كاب جرمن ናብ ሳሆ نحر ترجم ካዮ صباح ንግሆ እቲ ቋንቋ ክመዕብል بتغرنيا خاكم بخالق تغرى خاكم كم نابلكا اتي معبالن بزي قدس انتهي اتي تقمي ناي تكنولوجيس كتفوت لك انا كم يزبل ناتي ردي نسيو بحيث زبله سرع مدب كله كالو تن زتقسكون فيزيكالي مينتالي سبيريتوال فيزيكال كله استفعالي موتيفيشنال فيديو سب سبورت صراحه مزلو قال صبع مدب كتقرب لك سبيريتوال كبار كله سب تጨنيقو نابستفعالي صقمات كخيد كحسب كله نفس أطلت بحجي يبزح له بحجوا سلازي كم يجيرو السبزي زمن السي كم يجيرو أبزي سنكر كنوتات كم يجيرو نزحمة نجار يوجدو كتمهر علىك سوشيال الملوخة نحبر السب نتكلم نجار مالتي بزحي spiritual من كلنا خا منفساوي أنا بزح سكت بزحت من السيات أبزح جوان منفساوي تمرتي يلي ناي كبجي من كمالتي سلازي توم تقدس نزل لكم أبس spirituality بفلاي منفساونت نفعت من حكمكم زرقحو
ክንከተለኩም ኢና ኣነ ቀዳማይ ሰብስክራይብ ገበልከ ኦኬ ሸውዓይቲ ነጥቢ ላይፍ ኣይተዘውተር እዚኣ ኣነ ዝጥንቀቐለያ ማለት እዩ ላይፍ ኣይተዘውተር ብጣዕሚ ሓደገኛ ኣነ ናይ ብሓቂ ብለኩም ኣለኹ ይላገፅ ኣለኹም እዚኣ እታ ናይ ብሓቂ ዝዛረባ ዘለኹ እያ ላይፍ ብጣዕሚ ሓደገኛ እዩ ኣብ ላይፍ ኣብ ፌስቡክ ይኹን ኣብ ዩቲዩብ ይኹን ኣብ ኢንስታግራም ይኹን ኣብ ቲክቶክ ይኹን ኣብ ዝተፈላለየ ላይፍ ኣውግዱ ንመን ዝብ ዘለኹ ኣነ እቶም ዕላማ ዘለኩም ኣብ ዩቲዩብ ቻነል ክትምዕብሉ ስለልዩ ሰባት ኣብ ዩቲዩብ ቻነል ተለካ ኮይኑ ንሕብረተሰብ ክትምህር ክትምዕድ ስለዝኾንካ ወፂኻ ኣለኻ ስለዚ ላይፍ ስለምንታይ ኣነ ፀላእ ስለምንታይ ፀላእ ላይፍ መስለኩም ሕፀር ዝበለ ንኣብነት ሓንቲ መደብ ሰሪዕካ ንኣብነት ብዛዕባ ፖለቲክስ ንኣብነት ኣብ ብዛዕባ ሃገርና ኣብ ሰሪዕካ ኣብ ፌስቡክ ላይፍ ትደሊ ማለት እዩ ፅሒፍካ ዝመፀኻ ካልእ ተቕርቦ ካልእ ኸው እንታይ ጌጋ ይፍጠር እቲ ዘቕርብዎ መደብ ሓንሳብ ኣብ ኮመንት ይገራጮ እቲ ኮመንት ካልእ ኣርእስቲ ይመፅእ እቲ ዘቕረብካዮ ክንትዛረብ ነቲ ኮመንት ተንብብ ሽዑ እንታይ ትኸውን ናብ ካልእ ሓሳብ ትኸይድ ትፃረፍ ገለ ማለት እዩ ስለዚ ኣነ ብሕፅ ዝበለ እንታይ እየ ዝብል ላይፍ ብዙሕ ኣይትብዝሑ እንታይ ክትገብሩ ኣለኩም ወላ ኣብ ፌስቡክ ክተገልግሉ ትኽእሉ ኢኹም ንህዝብኩም ግን ቅድሚ ላይፍ ምእታውኩም ፅሒፍኩም ሬኮርድ ጌርኩም ኣብ ፌስቡክ ትዝርግሑ እምበር ኣብ ላይፍ ኣቲኻ ዘየድልን ብዛዕባ ፖለቲካ ትዛረብ ሓንሳብ ብዛዕባ ኣውረጃ ትዛረብ ሓንሳብ ምሻሎ ምርግፅ ዘይብሉ ኣርእስታት ክኸደካ እዩ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ላይፍ ኣውግድ ናይ ብሓቂ ወላ ኮመንት ሕቶትኒ ኣነ እዚኣ ክምልሰልኩም እየ ላይፍ ኣውግዱ ክጠመኩም ንሕብ ኮይኑ ንኣብነት ኣነ ኣብ ዩቲዩብ ላይፍ ኣቲ ኣይፈልጥኒ እንታይ ዳ መጀመርታ ይፅሕፎ ድሓር ኢዲት ይገብሮ ሕጂ ንኣብነት እዚኣ ቪድዮ እዚኣ መጀመርታ ይዘረባ ኣለኹ ድሓር ኮፍ ኢለ እቲ ዘየድሊ ክውግሖ እየ እቲ ዘየድሊ ከዓ ናባኹም ክእትዎ እየ ነስተውዕሉ ኣለና ስለዚ መታን ጌጋታት ከይበዛሓና ኩሉ ግዜ ላይፍ ንሕብ ኣቲኻ ጌጋ ስለ ዝበዝሓካ ናብ ካልእ ፀርፊ ከይትኸይድ ቅድሚ ላይፍ ምግባርካ ሪኮርድ ጌርካ ናብ ህዝቢ ይሰርግሓዮ እዚኣ ተነጥቢ ሸውዓይቲ ነጥቢ ላይፍ ኣይነብዝሕ እያ እታ ፖይንት ሻሙነይቲ ነጥቢ ኣገዳሲት እያ ብቕዓትካ ኣላሊ እዚኣ ኣገዳሲት እያ ሕጂ ዩቲዩብ ቻነል እንተለካ ኮይኑ ኣበይ ብቕዓትካ ኣብ ቴክኖሎጂ ድዩ ኣብ ደርፊ ድዩ ኣብ ሞቲቬሽናል ቪድዮ ድዩ ኣብ ቦዲ ቢልዲንግ ድዩ ከም ዝሻሉ ናይ ፊትነስ ኣብ ምንታይ ብቕዓትካ መጀመርታ በቃ ማለት ዳይሬክት ልመፂኻ ይኩንካ እንተለልዮ እንታይ ደኣ ትሰርሕ ዓመት ሙሉእ ትሰርሕ ድሓር ትርኢ ኣነስ ብቕዓተይስ ናብ ዝገፅ እዩ ኢልካ በቲ ዝጠቅም ሜላ ትኸይድ ማለት እዩ ስለዚ ብቕዓትካ እውን ኣለሊ ዝክብል ከለኹ ዳይሬክት ልመፂኻ ብቕዓትካ ይተለልዮንኻ ግን ድሕሪ ዓመት ድሕሪ 2 ዓመት 3 ዓመት ብቕዓትካ ክትፈልጦ ኢኻ ማለት እዩ ታሸዓይቲ ነጥቢ ብጣዕሚ ኣገዳሲት እያ የቕረ ምባል ምስ ተጋገኻ የቕረበል እያ ዘይጋገዝ ሰብ የለን ድሕሪ ተጋጊኻ ግን የቕረታ ዝኸበርኩም ተዓዘብትና የቕረታ ትብል ኣለካ እዚኣ እውን ሓንቲ ንእሽቶ መልእኽቲ ናብ ክብራ ተዓዘብቲ ማለት እዩ ዝኾነ ዩቲዩብ ቻነል ዘለዎ ፐርፌክት ኣይኮነን no one perfect in the world ዝብል ሓንቲ ፅሕፍትላ እዚኣ ብጣዕሚ ፐርፌክት ዝኾነ ሰብ ኣብ ዓለም የለን ኩላትና ኦኬ እቲ ዝነፍዕ ዝበሃል ናብቲ ፐርፌክሽን ይቀራረብ ኒያር ኣብቲ ቀረባ ምሻሎ ፐርፌክሽን እዚኣ ንሕከና እቲ ዝነፍዕ ዝበሃል ይቀራረብ እምበር ፐርፌክት ዝበሃል ሰብ ኣብ ዓለም ሙሉእ የለን ስለዚ ክጋገ ከሎ ሓደ ወናን ቻነል ዝኾነ ዩቲዩበር ሓደ ክጋገ ከሎ ኣይንበሎ እንታይ ከም ዝጋገ ኣሚንካ ካብ ጌጉ ከም ዝእረም ማዓድዎ እምበር ስለምንታይ ተጋጊኻ ኣታ ወዲ ሰበይቲ ኣታ ወዲ ገለ ምባል ኣይድልን እዩ ስለዚ ኣነ ብውልቀይ ይጋገ ዘጋገ ሰብ ኣይኮንኩን ክጋገ ከለኹ ግን ይእርመሉ እየ ዓስረይቲ ናይ መወዳእታ ዝኾነ ነገር ምውንጃል ብሃይማኖት ይኹን ብውረጃ ኣብ ዩቲዩብ ትበሃል ካይትእቱ ኣነ እዚኣ ፖይንት እዚኣ ናይ ባሕቂ እዚኣ ይብል ማለት እዩ ብሃይማኖት ይኹን ብውረጃ ኣብ ዩቲዩብ ከይትእቱ እዚኣ ኣስተውዕል ማለት ክብል ከለኹ ከምዚ ኢልካ ብዛዕባ ሃይማኖት ዘየድሊ ንኻልእ ሃይማኖት ምፅራፍ
አይደልኒ እዚ ስክ ጋግ ሁሉ ክትርሞ ኖርማል ቀን መሕጁን አሬምና ናንሰብ ስለዚህ እዚ ኖርማል ክትርም አለከ ጸርፊ ግን አይ ጽብቁን ጸርፊ አስተውዕል ሕጂ መራም ካሊኡ ጸርፊ ካሊኡ አነ ነሴ ዝብለኹ ስለዚህ ታ 10 ነጥቢ ዝኾነ ኮሚኒቲ ፐር መጠን ንህዝብኻ ከተገልግል ዳአለካ እንበር በውረጃ በሃይማኖት ንህዝቢ ከተፈላሊ ጽቡቅ አይኮነን ከም ተወሰኺ ሓንቲ ንእሽቶ ጊፍት ክበኩም ንሳ ድማ ሕጂ ሓሳበይ መጽያትን ማለት እዩ እተን 10 መደባት አቅሪበልኩም ተወሰኺት ግን ሓንቲ ጊፍት ክበኩም ማለት እዩ ብፍላይ ነቶም ዩቲዩብ ቻነል ዘለኩም ከምኡ ነቶም ኮረታ ዓዘብትና ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ኣብቲ ናይ ቻነል ኢንፎርሜሽን ድሕር ኢኹም ናይ ዝኾነ ዩቲዩበር ማለት ዝኾነ እንታይ ያለው ሊንክ ኣሎ ንኣብነት ናይ ፌስቡክ ኣሎ ናይ ኢንስታግራም ኣሎ ናይ ፕራይቬት ኢሜይል ኣሎ በቲ ፕራይቬት ኢሜይል ሽሕን ሚእትን እንታይ መጻካ ሜሴጅ መጻካ እዚ ካብ ስራእቲ መጻካ መብዛሕቱ ካብ ስራእቲ ይመጻና ዓይን ንኣብነት እንታይ ይብሉኻ ኣብዛ ሊንክ ጠውቕሞ ክንሕግዘካ ኢና ወይ ድማ ቻነልካ ከምዚ ጸገም ኣጋጢምዎ ኣሎ ክፈትሓ ይብሉኻ እዚ ሕጂ ነቶም ዩቲዩብ ቻነል ዘለኩም እያ ክጠቕመኩም እያ ናይ ባሕቂ ይጻወት የለኹን ሕጂ ኣብዚ ሊንክ እዚኣ ጠውቕ ኣብሉኻ እንድሕር ጠዊቕካያ ኢሜይል ፓስወርድ ሃበና ኣብሉኻ እንድሕር ሂብካያ ቻነልካ ተወዲኣ ኣላ ሸራ ሃከይና ማለት እዩ ስለዚ ብፍላይ እቶም ዩቲዩብ ቻነል ሕጂ ትኸፍቱ ዘለኹም ቶም ትፈልጥዎ ኣይገድሰኩም ዝዛረቡ ዘለኹ ምናልባት ከም ዳግማይ ክትፈልጥዎ ንሕደልኩም በር ኦልሬዲ ትፈልጥዎም ማለት እዩ እቶም ዘይትፈልጥዎ ግን ዝኾነ ሊንክ እንድሕር መጽኩም ኣይጠው ኢሜይል ሃበና ፓስወርድ ሃበና ዝበሃል አርእስቲ ካይትሓስቦ ከም ተወሰኺ ንኽብራት ተዓዘብቲ ክሳብ ሕጂ ነቶም ዩቲዩበራት ጠኒ ክዛረብ ጸኒሐ ንኽብራት ተዓዘብቲ ከዓ ሽፓርካስ ትጥቀሙ ወይ ድማ ዝኾነ ካልእ ባንክ ናይ ሕሳብ ናይ ገንዘብ ትጥቀሙ ሰባት ማለት እዩ ጸገማት የጋጥም እዩ ሰኪር ዝኾነ ባንክ ይጸንሐኩም ሰኪር ዘይኮነ ባንክ ይጸንሐኩም ስለዚህ መብዛሕትኡ ሰብ ኣብቲ ሰኪር ዘይኮነ ባንክ ምዝገብ እሞ እቲ ናቱ ታን ገለ ይህብ እቲ ባንክ ናቶም ይስራቕ ከምዚ የጋጥም ኣሎ በብዝሒ ብፍላይ ኣብዚ ናይ ኮሮና እዋን በብዝሒ ባንክታት ናይ ሓገዝ ዝመጽእ ነበረ ገንዘብ ኣብ ጀርመን በብዝሒ ገንዘብ ተሰሪቑ እዩ ስለዚ ኣሽምካይ ንኖርማል ሰብሲ ነቶም ዓበይቲ ካምፓኒታት እውን ዝሰርቁ ሃከርስ ኣለዉ ስለዚ እንታይ ኣኸብለየ ዘለኹ ዝኾነ ሊንክ ኣይነጠውቕ ዝኾነ ሊንክ ዘይደለ ሊንክ ማለት እዩ ኣይነጠውቕ እዚኣ ናይ መወዳእታ ንእሽቶ ምኽርያ ስለዚ እተን 10 ነጥቢ እዚአን ኣቕሪበልኩም ኣለኹ ኣይ ሆፕ ፈቲኹም ክትኾኑ ተስፋ ገበር ኣብ ዝቕጽል መደበይ ብዛዕባ ሓግታት ዩቲዩብ ከምኡ እውን እንታይ ክንጥንቀቕ ኣለና ኣብ ዩቲዩብ ጣል ዘይኮነሲ ኣብ ካልእ ከመይ ጌርና ናትና ሶሻል ሚድያ ነማዕብሎ ዝብል ኣርእስቲ እውን ክህልወን እዩ ስለዚ ክብራት ተዓዘብቲ ምሳኹም ጽናሕኩም ረበለ ክሳብ በኻልእ መረብ ንራኸብ ሰላም ወሰና